ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 4-كۈنى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنىڭ ماۋزۇسى تۆۋەندىكىچە، ۋەتەنداشلار. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو خوڭكوڭ ھۆكۈمىتىنىڭ سىياسىي پائالىيەتچىلەرگە سىياسىي زىيانكەشلىك قىلىۋاتقانلىقىنى ئەيىبلىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭدا، يەنى خوڭكوڭدا يىچۈەن مەتبۇئاتىنى قۇرغۇچى ۋە باشقۇرغۇچى لى جىيىڭ ئالدامچىلىق جىنايىتى ئۆتكۈزدى دەپ ئەيىبلىنىپ، ھەم خوڭكوڭدا سىياسىي پائالىيەتچى خۇاڭ جىفېڭ قاتارلىقلارغا ئەدلىيەنىڭ كېسىم ئېلان قىلغانلىقى كەڭ كۆلەمدە دىققەت قوزغىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 12-ئاينىڭ 3-كۈنى بۇ توغرىدا بايانات ئېلان قىلىپ، خوڭكوڭ ھۆكۈمىتىنىڭ دېموكراتچىل زاتلارغا سىياسىي زىيانكەشلىك قىلغانلىقىنى ئەيىبلىدى. باياناتتا يەنە مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكا خوڭكوڭ خەلقىنىڭ ھوقۇقى ۋە ئەركىنلىكىنى داۋاملىق قوغدايدۇ. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: خوڭكوڭ ھۆكۈمىتى خوڭكوڭدا دېموكراتىيەنى تەشەببۇس قىلغۇچىلارغا سىياسىي زىيانكەشلىك قىلىشقا باشلىدى. ئامېرىكا بۇ ھەرىكەتتىن چۆچۈدى. ئەدلىيەدىن پايدىلىنىپ سىياسىي پائالىيەتچىلەرنى باستۇرۇش زورىۋان ھاكىمىيەتنىڭ بىر ئالاھىدىلىكىدۇر. بەلكى يەنە بىر قېتىم ئاشكارىلىدىكى، جۇڭگو كومپارتىيەسى خەلقنىڭ پىكىر بايان قىلىش ۋە ئىدىيەۋى ئەركىنلىكىدىن بەك ئەنسىرەيدۇ. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: خوڭكوڭ ئۆتمۈشتە ئەركىن ۋە ئېچىۋېتىلگەن سىياسىي تۈزۈمدىن بەھرىلەنگەن ئىدى. بۇ تۈزۈم خۇاڭ جىپىڭ، جۇ تىڭ، لىن لاڭيەن ۋە لى جىيىڭ قاتارلىق پائالىيەتچىلەرنىڭ تىنچلىق تەشەببۇسىنى قوللىغان. خوڭكوڭ خەلقى نېگىزلىك قانۇننى ئەركىن يولغا قويغان. ئەنگلىيە جۇڭگو بىرلەشمە باياناتى ۋە خەلقئارا كىشىلىك ھوقۇق خىتابنامىسىنىڭ كاپالىتىگە ئېرىشكەن. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ ئەدلىيەسى 12-ئاينىڭ 3-كۈنى خۇاڭ جىپىڭ، لىن لاڭليەن ۋە جۇ تىڭ قاتارلىقلار سىياسىي پائالىيەتچىلەرنى ئۆتكەن يىلى 6-ئاينىڭ 21-كۈنى ساقچى ئىدارىسىنى قورشىۋالغان ئىدىڭ. پۇتراتقۇلۇق قىلغان ئىدىڭ، تەشكىللىنىپ، تەستىقلانمىغان نامايىشقا قاتناشتىڭ ۋە چىققان ئىدىڭ، دەپ ئېلان قىلدى، ھۆكۈم قىلدى. خۇاڭ جىپىڭغا 13 ئايلىق ھۆكۈم ئېلان قىلدى. جۇ تىڭغا 10 ئايلىق ھۆكۈم ئېلان قىلدى. لىن لاڭيەنگە 7 ئايلىق ھۆكۈم ئېلان قىلدى. ئۇيغۇر ۋەتەندىشىم، ئاڭلاپ مۇشۇ يەرگە كەلگەندە، سابىق پىرېزىدېنت ئوباما دەۋرىدە، مەسىلەن، شۇ ۋاقىتلاردا دەيلى، ئۈرۈمچى ۋەقەسى ياكى ئۈرۈمچى ئەرەڭلىك ئىنقىلابىدىن كېيىن باستۇرۇلغان ئۇيغۇرلارنى كۆز ئالدىڭىزغا كەلتۈرۈڭ. كېسىم ئېلان قىلىنغان ئۇيغۇرلارنى كۆز ئالدىڭىزغا كەلتۈرۈڭ. بۇنىڭدىن كېيىنكى پەرقسىز ۋەزىيەت ئىچىدە كېسىم ئېلان قىلىنغان ئۇيغۇرلارنى ئېسىڭىزگە كەلتۈرۈڭ. ئالىي مەكتەپنىڭ ئوقۇتقۇچىلىرى، رەھبەرلىرى ئۈستىدىن كېسىم ئېلان قىلىنغان ھۆكۈمنى كۆرۈڭ. تاشپولات مۇددەتسىز قاماق جازاسىدا. تېببىي ئۇنىۋېرسىتېتنىڭ سېكرېتارى ياكى مەكتەپ باشلىقى خالمۇرات مۇددەتسىز كېچىكتۈرۈپ ئۆلۈم جازاسى بېرىشتى. تاشپولاتمۇ كېچىكتۈرۈپ ئۆلۈم جازاسى بېرىشتى. نېمە، ئۇلار نېمە ھەرىكەت قىلدى دەپ سوئال قويامسىز؟ ياق. ئۇلارنىڭ ھەرىكىتى، ئۇلۇغ ھەرىكىتى، جىددىي ھەرىكىتى ۋە تەخىرسىز ھەرىكىتى، جۇڭگو كومپارتىيەسىنى تىترىتىۋاتقان تەخىرسىز ھەرىكىتى ئۇيغۇر. ئۇلار ئۇيغۇر. مانا مۇشۇنىڭ ئۆزى خىتاينىڭ ئالدىدا جىنايەت، ئاللاھنىڭ ئالدىدا جىنايەت ئەمەس، باشقا يەنە ھەر قانداق بەندىنىڭ ئالدىدا جىنايەت ئەمەس، پەقەت خىتاي دېگەن مىللەتنىڭ ئالدىدا جىنايەت. كۆرۈپ بېقىڭ. شياڭگاڭ، خوڭكوڭدا نېمە ئىشلار بولدى؟ ئۇ سىزنىڭ ئېسىڭىزدە، بىز سۆزلەپ كەلدۇق. بۈگۈن شۇ ئىشلارغا جىنايەتچى دەپ قولغا ئېلىنغان خۇاڭ جىپىڭ، لى جىيىڭ، جيۇتىڭ قاتارلىق ئادەملەرگە، بالىلار، ئۇ بۇلار ياشلارغا ئېلان قىلىنغان ھۆكۈمنامە 13 ئايلىق، 10 ئايلىق، 7 ئايلىق. سېلىشتۇرۇپ كۆرۈڭ. شىمالدىكى، شەرقتىكى شياڭگاڭ، غەربتىكى مۇستەملىكە ئۇيغۇرىستان خەلقلىرى. بىز ھېسداشلىق قىلىمىز شياڭگاڭ خەلقىگە، قوللايمىز شياڭگاڭ، خوڭكوڭ خەلقىنى. گەپ بۇنىڭدا چاتاق يوق. لېكىن خىتاي كومپارتىيەسى نېمىشقا بۇنداق پەرقلىق مۇئامىلە قىلىدۇ؟ گەپ مانا مۇشۇ يەردە. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ يىچۈەن مەتبۇئاتىنىڭ قۇرغۇچىسى، ئالما گېزىتىنىڭ خوجايىنى لى جىيىڭ، يىچۈەن مەتبۇئاتىنىڭ باش مۇدىرى جاۋ داچۈەن، مەمۇرىيەت ۋە باش تەھرىرى خۇاڭ ۋېيچاڭ ھەپتىنىڭ 3-كۈنى ئالدامچىلىق جىنايىتى بىلەن ئەيىبلەندى. بۇ دېلو ھەپتىنىڭ 4-كۈنى سوتتىن ئۆتىدۇ. سىياسىي جىنايەتنى ئىجتىمائىي جىنايەت بىلەن بىر تەرەپ قىلىش دەپ ئاتىلىدۇ بۇ. سىياسىي جىنايەتچىگە ئىجتىمائىي جىنايەت ئارتىپ بىر تەرەپ قىلىش دەپ ئاتىلىدۇ. بۇ دېلو خوڭكوڭ رايونى بىخەتەرلىك قانۇنى بويىچە كۆرسەتكۈچى قانۇن ئەمەلدارى سۇ خەيدى تەرىپىدىن تەكشۈرۈلدى. ئەيىبلىگۈچى تەرەپنىڭ سۆزلىرىنى ئاڭلىغاندىن كېيىن، لى جىيىڭنىڭ قېچىپ كېتىش خەتىرى بار دەپ ھېسابلاپ، ئۇنىڭ بۇ ئورۇنغا بېرىش ئىلتىماسىنى رەت قىلدى. كېلەر يىل 4-ئاينىڭ 16-كۈنى قايتا سوراق قىلىنىدىغان بولدى. يىچۈەن مەتبۇئاتىنىڭ قالغان ئىككى نەپەر رەھبىرى كېپىلگە تۈرمىدىن تېشىغا قويۇپ بېرىلدى.